السلام علیکم، کیا حال ہے سنگت؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ خیر خیریت؟ اے جا ڳڑ کیوں؟ ڳڑ یار، ایسا کوئی بزرگ ہے نہیں۔ اچھا۔ سنگت کمرہ گھدے پئے تے مجا ڳڑ رکھدا پئے ایرے اچ۔ خدا چلے مجا ہے گناہ ہے پتہ ہوئی؟ نہیں، کوئی گناہ۔ یقین کر گناہ تھیندے۔ ہاں، وہ استاد۔ استاد ݙسیسی، استاد حال ݙیسے۔ استاد، کھنڈ مٹھا تھیندے اللہ دے حکم نال۔ ہاں، مجا کیوں ایرے اچ رکھدن؟ اے بھئی مٹھا تھی کنے ساکوں ہنڈاؤں۔ اچھا۔ ہاں، مٹھا تھی کنے۔ یار، اے میݙے حساب اچ منڈھو گناہ تھیندی۔ اے تیکوں پتہ ہووی پیا۔ ہاں۔ اے میکوں لڳدے ہک ݙیہاڑ نہ کھڑساں کمرہ اچ جیڑھا توں چدکی کریندا پئیں۔ اللہ امان چا ݙیسی۔ بسم اللہ پڑھی؟ کائے نہیں بھی پڑھی ہے نا؟ ہݨ پڑھدا پیاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ میݙا سدھ کریں، سدھ دا والی آ۔ مجھے باقی اے تیکوں پتہ ہووے یار، تھیندا گناہ ہے قسم بس۔ میں تاں آہداں چا ڳئے۔ نہیں، کوئی گناہ نہیں، اے کھنڈ تھی کنے جنے کھاؤں اساں ہنڈاؤں، ایں سمجھ میں جنے۔ اچھا۔ ہاں، ایں جنے آہدا پیاں کھنڈ تھی کنے۔ یار، کوئی انہیں کوں چھٹی ہے۔ سوہݨی صحت ہووے، آ چھٹی ہے راولا، اتنی میں نہیں تانگھ سڳدا۔ تے اچھا سنگت، مستہ آندا پئے۔ تے مجا ہی کھڑے تھیا، مستے نال حال کریندے ہیں، مستے the position down ہے۔ جی ہاں، جی ہاں۔ مستے نال تھوڑا کیا تھئے؟ مستے نال ٻہوں زیادتیاں تھئن، تیکوں آکھے میں۔ مستے ہی کیتے ہیں؟ مستے ہی کیتے ہیں۔ کرنا نا۔ ہاں، مستے ہی کیتے ہیں۔ مستہ آندا پئے، مستے نال سنگت حال کریندے ہیں۔ اچھا سنگت، مستہ جیڑھا ہے نا، کریہٹ آیا کھڑے۔ مستے کنے حال چیندے ہیں سنگت۔ ڳالھ اے ہے سنگت، مستے کوں جیڑھا ہے نا ݙکھ لڳا ودے زور دا۔ ݙکھ اے لڳا ودے مستے دی کوئی چمڑی شمڑی لہائی نے۔ مستے کیتی ہے چوری تے سنگت لہائی ہے چمڑی اڳلے۔ کیونکہ چوری دا تیکوں پتے مستا۔ السلام علیکم۔ وعلیکم السلام راول، ہاں خیر ہے؟ آ مست علی ݙے ہا۔ ٹھیک ہے سائیں، سیٹ ہے۔ خیر خیریت؟ دعائیں۔ طبیعت صحت ٹھیک ہے؟ اللہ دی رحمت۔ Fit fought? کیا نویں تازی ہے؟ بس دعا ہے سائیں، اللہ دی رحمت تے ٻیٹھے ہیں۔ اچھا سنگت، مستے جیڑھا ہے نا کوئی کیتی ترائے کہ چار چوریاں کیتیاں۔ ٹھیک ہے، پہلی پہلی چوری مستے کیتی ہے کہ بازار اچ۔ راسی نہیں آئی۔ ہک راسی نہیں آئی۔ جو ہک اچ کامیاب ہو، مجھے وہ تے ہک راسی نہیں آئی۔ چوری جاری وی راس آندی رہندی ہے سائیں۔ چاریں اچ رلے ہیں، دشے ہیں تے کٹیجے ہیں۔ ہیں۔ اے راس ہک نہیں آئی۔ بس اساں پچھے ڳئے ہوں، اے ساݙا کم نہیں۔ سنگت کوں ٹائم ݙیوں، ٻٹاں ماروں۔ مستا ہݨ تیݙیاں ریگولر ویڈیو بݨسن۔ ہاں۔ مجا۔ اچھا۔ ٹھیک ہے، اینی جان بچیندے ہیں۔ ہاں۔ قسم ہے مستا، توں انسان دا ٻچہ بݨ۔ توں اڄ کوٹ آلیاں کوں اڄ ہی پیغام ݙے، آکھ یار میں اڄ کیا کو تے توبہ تائبہ، میری کوئی چوری تساں نہ سݨسو۔ نہ، اللہ دے حکم نال سݨسن وی نہ۔ نہ سݨسن؟ توبہ تائبہ۔ اچھا مستا، کچا زور ہی نہیں ہے۔ ہاں بھائی یار، ظاہری ڳالھ، نقصان جو ہݨ کیتی کھڑے، گناہ، نقصان تے جرم دی سزا تاں ہے۔ ہاں، صحیح ڳالھ ہے، سزا تاں ہے۔ ہاں یار۔ اچھا مستا، سنگت بڑا یاد کریندی ہئی۔ ہاں تاں۔ تیکوں پتہ لڳے کہ کݙاں دا اساں بس کر ڳئے سے، مجا بے ایمان پوتا ہئی۔ بالکل۔ کائے نہ پوتا۔ سوہݨا چہرہ اے مست علی نیوے ولا ݙکھایا۔ ساݙو کالاں لڳ جاہن۔ اچھا۔ ہاں۔ مجھے کوں لوک آہدے ہن، مست علی کتھاں ہے، بھرا تیݙا زیارت نہیں تھئی۔ جی ہاں، بس اساں قدرائی سنگت ایویں مصروف ہاسے۔ ہݨ گھر بݨدا پئے، اللہ دی رحمت ہے اپݨا۔ ہاں، اللہ دی رحمت ہے، گھر بݨدا پئے۔ ہاں، کمرہ گھتیندا پئے مجھے تاں انشاءاللہ۔ ہاں، ہاں، کمرہ گھتیندا پئے۔ ہاں۔ مجھے انہیں کوں ٻاہوݨ ݙیویں، وے بھیݨ بڑا نہ ظالم بݨیں۔ نہ، نہ، ہاں، ٻاہوݨ ݙیساں سئیں۔ باقی اے جے پہلے بݨاواں تاں صحیح سئیں۔ ہاں، پہلے اے میݙے نال تھیسن تیرا والا بس ہن۔ اے نال تھیوݨ جو، اے نال تھیوݨ جوڳا ہے، ݙیکھ۔ اچھا، ناراض نہ تھیویں تاں سیاݨا تھی را والا، کیویں مکان بݨائی ٻیٹھیں، کتنے پیسے لڳدے تے کتنے کم تھیندے۔ او تاں ہݨ یار قسمت اللہ خیر ݙیندا پئے، لڳدے پئے ہن۔ ہݨ یار رہائش واسطے تاں ہݨ بݨے ہو جا دے اتے تے بھیݨ بڑ پائے راہون تاں کائیں نہیں مسئلہ، ٻاہروں حویلی تیݙی چھاں ہیٹھ کݙا جیویں نصیب ہے تاں۔ چھاں دے ہیٹھ جیویں ٻدھا پیا رہندے۔ نصیب ہے تاں را والا، میݙا نصیب ہے یار، بݨے دا کوئی ہے، ہنڈے دا کوئی ہے۔ بس تاں اچھا، سنگت کوں کوئی پیغام۔ پیغام ݙے یار، سنگت بڑے تیݙی ویٹ اچ ہئی۔ سنگت اور ہݨ اڄ سنگت کوں ݙس، میں ریگولر آساں اڳوں تے۔ اللہ دے حکم نال انشاءاللہ سنگت ہݨ ولا ٻٹا مریندے پئے ہیں، ٹائم تہاکوں ݙیندے پئے ہیں۔ شاباش۔ اساں ہݨ آزاد تھئے بیٹھے ہیں ہر شے کولوں۔ صحیح ہے۔ سنگت نال ٻٹا مریندے ہیں۔ ہاں۔ سنگت کوں چس چویندے ہیں۔ مستا تیکوں مجا ہݨ مالشاں کریسی۔ ہاں۔ نہ سی مجا تے مالشاں کریسی میکوں۔ ݙیکھ ہوئے، میݙے ہتھ تے کوئی کھمی او جی ڈی سی ملازمت لڳ ڳئی ہے۔ گھیو چوریاں کرویسی۔ اٹا میں میݙی ملازمت لڳ ڳئی ہے۔ ڳاں ایندے لو گھندی۔ ڳاں گھنداں، منجھ گھنداں۔ ݙاڈھا آپ ہیول تے آندا ویندا نہیں ٹھیک۔ اچھا۔ ہاں۔ ہیول تے آویں نہ آویں، میݙی خدمت تے کر۔ ہاں، ایندی خدمت۔ نہ تیݙی خدمت کرے نا جو توں ہیں اندھا۔ یا توبہ، کوئی صیاد ہے۔ شاباش ہے۔ اچھا مستا، ہک شعر سݨا سنگت کوں۔ یار، میکوں اندھا سمجھے۔ اچھا، سنگت کوں ہک شعر سݨا توں مستا۔ جی ہاں۔ ہاں۔ مجھ سے وفا نہ کر، یہ مرگ عشق ہے۔ ہاں، ہاں۔ مجھ کو فریب دے کہ محبت جواں رہے۔ اماں۔ ہاں۔ ہاں، کٹھا پائے حرامی۔ کٹھا پائے جیویں اسیں کوئی حرامی ہاں۔ ݙکھجے تے نہیں جان؟ ݙکھجاں، اللہ دا بندہ، بھنیاں ٻیٹھن۔ دسے کاکا پرائے پتر۔ مجھے اگر توں اگر